تے شوق نال تشریف گھن آندن۔ انتہائی سینئر بھرا ہن، میݙے استاد محترم سئیں رشید حسرت سئیں دے بہت پیارے دوست ہن۔ میں ایں موقع تے اپݨیاں دعاواں دے وچ اپݨے استاد محترم سئیں رشید حسرت صاحب کوں خراج تحسین پیش کریساں، جنہاں ساکوں جاڳ لائی، ایں قابل کیتا تساں دوستاں دے وچ ٻہݨ دے۔ انہاں نال سئیں غلام شبیر بیزر شجاع آبادی سئیں استاد محترم دا ٻہوں انس پیار ہے اور انہاں دی عاجزی دی وجہ توں اور انہاں دی انکساری تے محبت دی وجہ توں انہاں تے بڑا کرم تے فضل ہے۔ انہاں دے بہترین دوست ہن، میرے واسطے باعث فخر ہے انہاں کوں سݙݨا۔ ݙوہڑے دے بادشاہ ہن، ساݙی سنگت دے روپ ہن۔ سئیں تشریف گھن آسن تہاݙے بھرپور تالیاں دے وچ۔ ٻہوں داد ݙیسو سئیں عطاء اللہ عطا سئیں۔ ساݙا سنگتی ہا ہک، ہیں جا تے رل مال چریندے ہاسے۔ واہ۔ ساݙا سنگتی ہا ہک، ہیں جا تے رل مال چریندے ہاسے۔ اوں مال دے نال سئیں ہک ٻئے دا ٻہوں خیال کریندے ہاسے۔ اتھ ککر دی ٹھڈھی چھاں تلے ٻہہ حال ونڈیندے ہاسے۔ ہݨ نی جو ݙسدا یار عطا، ہن مکدے ویندے ہاسے۔ جݙاں موٹر کاراں کائنا ہن، جنڄوں چڑھدیاں نال کچاوے ہن۔ جݙاں موٹر کاراں کائنا ہن، جنڄوں چڑھدیاں نال کچاوے ہن۔ بسم اللہ نال ہن اٹھ اٹھدے، آندے زور دے یار ہلاوے ہن۔ ہݨ ڈھہہ نہ پوں اکھے دے، بندے پکڑ تے ٻاندھے پاوے ہن۔ ہا مفتا مکھݨ عطا ملدا، ݙدھ ملدے مانجھے ڳاوے ہن۔ مہربانی جناب، مہربانی۔ بہت اچھے، سرائیکی ثقافت۔ کجھ عرصے توں میݙی وستی وچ کوئی منگتا آن صدا ݙیندے۔ کجھ عرصے توں میݙی وستی وچ کوئی منگتا آن صدا ݙیندے۔ ݙیوے کوئی خیرات یا نہ ݙیوے، ہر کہیں کوں یار دعا ݙیندے۔ پتے کیندی مونجھ عطا ہیسی، ایویں رو رو نیر وہا ݙیندے۔ ٻݙ ویندے منہ اسمان دو کر، رب سئیں دا عرش ہلا ݙیندے۔ کیوں سینگی کلھی ٻیٹھی ہئیں، گھر اندر اندھارا گھپ کر کے۔ کیوں سینگی کلھی ٻیٹھی ہئیں، گھر اندر اندھارا گھپ کر کے۔ نہ منہ دھوتے نہ تھاں دھوتن، ایویں ٻیٹھی ہیں کیوں چپ کر کے۔ ہے کیہاں درد عطا تیکوں، ہنجھوں کردیاں پن ݙپ ݙپ کر کے۔ کوئی آن اٹھاوے اٹھدی نیں، کیا ݙینہہ کوں اٹھسیں دھپ کر کے۔ ٻیٹھی فجر دی ہم تیݙی تانگھ دے وچ، توں ڳئی ہیں آ تیݙا شکریہ۔ ٻیٹھی فجر دی ہم تیݙی تانگھ دے وچ، توں ڳئی ہیں آ تیݙا شکریہ۔ کیڑھے سوٹ اچ سوہݨی میں لڳساں، دل نال ݙسا تیݙا شکریہ۔ میکوں سرخی لا، میکوں کجل پوا، میݙے وال گندھا تیݙا شکریہ۔ میݙا خوش تھی گھوٹ عطا پووے، میکوں جوڑ بݨا تیݙا شکریہ۔ مہربانی۔ شکریہ۔